پنجاب ءِ گورنر ءِ تقرری ءِ سر درآئینی فرمان ءِ بابت ءَ قومی اسمبلی صدر مملکت ڈاکٹر عارف علوی ءِ خلاف ءَ منگ نامہ منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان ءَ صدر عارف علوی ءِ خلاف ءَ منگ نامہ پیش کنگ بوتگ۔ منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ صدر چہ آئین ءَ انحراف ءُ پارلیمانی جمہوریت ءِ ہلاف انت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءِ جاور چہ حد ءَ گیش نگیگ انت۔ پیسریگیں مزن وزیر ءَ آئین پروشتگ ءُ جستگ ءُ قومی اسمبلی ءَ ہوار درستیں ادارہ اڑوکی جوڑ کنگ بوتگ انت۔ مئے سرکار ءِ آہگ ءَ پیسر جاور شر نہ بوتگ انت۔ سلیکٹڈ سرکار ءِ سبب ءَ ملک مشکل ءُ جنجالانی آماچ انت۔ گوستگیں 4 سال ءَ عمران خان ءَ ملک ءَ ہچ دیمروئی کار نہ کتگ۔ ایف آئی اے ءَ مزن وزیر شہباز شریف ءُ اے دگرانی ہلاف ءَ منی لانڈرنگ ءِ کیس ءِ پیروی نہ کنگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ اے دگرانی ہلاف ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ اسپیشل جج سینٹرل اعجاز الحسن اعوان ءَ ایف آئی اے پراسیکیوشن ٹیم درخواست ریکارڈ ءِ بہر جوڑ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پولیس مسجد نبوی ویل ءِ ہلاف ءَ ایف I R درج نہ کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ریاست ءِ کار انت کہ مذہبی استحصال مہ بیت۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ مسجد نبوی ویل ءِ سرا در کتگیں مقدمانی ہلاف ءَ فواد چوہدری، قاسم سوری ءُ شہباز گل ءِ نیمگ ءَ چہ جم داتگیں درخواست گوش داشتگ۔ عمر سرفراز چیمہ ءَ گوشتگ کہ آئین ءِ سروزیر ءِ بحال ءُ سرکاری گواجانانی سرا داں وہدے قبضہ ہلاس نہ بیت، توار چست کنگی انت۔ زوت گچین کاری کنائینگ یکیں راہ انت، دانکہ مہلوک ءِ جہگیر آئینی ءُ قانونی درچ ءَ سرکار ءَ بہ چلائین انت۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پی ٹی I ءِ منحرف باسکانی ہلاف ءَ ریفرنس رد کنگ ءِ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ نبشتہی فیصلہ ءَ گوشگ بوتگ کہ دوئیں قانونی فریقاں دلائل ءِ گوشدارگ ءَ پد ریفرنس رد کنگ بوتگ۔ پٹیشنر آرٹیکل 63 اے ءِ بابت ءَ بہتامانی ثابت کنگ ءَ بے سوب بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر ءُ آصف علی زرداری ءَ گوشتگ کہ گچین کاری اصلاحات ءِ پیسر لس گچین کاری بوت نہ کناں۔ گچین کاری اصلاحات ءَ 3 ءُ 4 ماہ لگی۔ مسلم لیگ نون ءَ گوں اے گپ ءَ گیشینگ بوتگ کہ جوانیں قانون جوڑ کنگ ءَ پد گچین کاری ءِ نیمگ ءَ رویں۔ گوں نواز شریف ءَ شور ءُ صلاح ءَ پد گچین کاریانی بابت ءَ گپ کنگ ءَ ایں۔ لندن ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں نواز شریف ءِ گند ءُ نند۔ نواز شریف ءَ مزن وزیر شہباز شریف مزن وزیر جوڑ بوہگ ءِ درگت ءَ مراد بات داتگ۔ بنشون ءِ ردا اے درگت ءَ اسحاق ڈار، خواجہ آصف، ایاز صادق، رانا ثناء اللہ، خواجہ سعد رفیق ءُ اے دگہ ساڑی بوتگ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان وتی جند ءَ ایم پی اے ءُ ایم این اے چہ اقتدار ءَ کشتگ۔ عمران خان ءِ ہلاف ءَ ہچ درملکی پندل نہ بوتگ۔ آئی ءِ کار پدا چیر دئیگ ءِ ہاترا امریکی پندل ءِ بہانہ کنگ ءَ انت۔ عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ، آئی ءَ 25 ہزار ارب کلدار وام زرتگ ءُ ملک ءَ ہچ دیمروئی نہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ منحرف باسک ءَ الیکشن کمیشن ءَ ثبوت پیش کنگ ءِ اجازت نہ داتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ آمید گس ءَ اپیل کنیں، اوورسیز پاکستانیاں ووٹ ءِ حق دئیگ ءِ واستہ قانون سازی کنگ بوتگ۔ نور عالم خان ءَ اسمبلی ءَ اوورسیز پاکستانیانی ووٹ ءِ حق ءِ پچ گرگ ءِ واستہ منگ نامہ پیش کتگ۔ خاران ءِ دمگ جوزان ءِ جاہمننداں آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ روڈ بلاک کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ گوستگیں بازیں روچ ءَ دمگ ءَ آپ نیست انت، انتظامیہ ءُ محکمہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔